سلام زخبركم تخطتلتنا أنو مقدم 18 ميازيا 2026 زدالنا يمزيناتات حيزنا لكم قريبنا لنا بقدامنا أرئستاتو قموت هابتا قجل هقدافن سعبتون مع رهبتامات علم كم زسراع تقليتو قجل هقداف ناب جنرال تارك أنزنت أرى قبر ملسيبو إيران متقابو هرمز ملؤ بملؤ كم استخفتا قليتا أرستا زينا إخوم كتقاتلوا لتنحكم كبرى سمعتنا زرزراتو كقتليو سناي مكتال قموت هابتو قجل هقدافن سعبتون مع رهبتامات علم كم زسراع تقليتو لومي أب حبرت سب إيرترا هابتام زبهال زيغا كوان تزيل وحدات ولك أسابات جن بدا من رهاتن كالوت مع رهبتامات علمنا كم زنبرو تحبيرو أب إيرترا أمو الجوجل هقدف هابتام ماكلاي تحتواي زبهالوك أتقلاتات حبرت سب كم زحاسسة كإلاتات قطبان أب إيري بي إم أبزل أخوة صحف قليتهم بمسرت حفشاوي قطباو جمجام نايتوم كإلاتات أبز أوان زي ملا حبرت سب إيرترا بمعرب بزي حقي يجزاء بقطباوي قدات قجل هقدف في عبلل يسدد أب قدب جزي زي بلو هقرا وأقول قلوتي قرن سراح ألبون بحاولاي نبرن سلزلو فللي من نبابرون أتوتن أزيز أبيب مخانو ينطر يخون امبر سدرابيت ولك أملاخ إيسياس أب كبابيو زلو أمنات كادرات نقادون لعلوات أزست سراويتن بحلنا ألبو هابته هزب سلزمتو أب حبرت سب تخسيت زلوك أتباون محبراون أجامات أين تيومنيو إزام بقصر حيدة زخونو بالع حبرت سبنا كاب إمارات السعودية تشاينان كالوت عداقاتات بزت البووت حياو ساعات سولار سيستم أمن بربيتهم زهانت اوان زغز اوان معقار ماين اتنهز بإرترا زساقزولو سأنت زستت صروي ماين أقولقلوت مبراتن أيتقومنيوم بتوسخي بنت أقولبت هاجرا وأقولقلوتن كاب سجرودو بأز سجرون كالق زي حقا وأقوابن زأكبوو أشحد دولار قطباوت أقامات سأنت منبر أبايتن موقع عزيان يبلومن قجل هقدف نتوم عمج افجاف هزب إرتراك عند مسارح زخونوو كدعاتن سوسعاتن كاب هزب إرترا بحيل استمن زعمن برا أبايتن نقد زخون هند آمريتن كم زعدلومن كالق حلفاتات كم زقبرولومن زفلاتيو لومي بسنك أعناوي بوليستات قجل هقدف شاكيلو درار علوتو زراخبلن فابريكاتاتن نقداو تكالاتن سلزعنوان نايبحت وفري سلزتدخمن زركابوم سبت أقا سلزتسدن زبزح إيرتراوي تتأباي زي ربح كوبونن حوالان كوينو كاب إيرون أبقافو حسم هيوت يحلفالو لعلي شح كيلومتر جماجم بحري كلتا ودبات معدنات فريات بحرن مسحب وزاتنياتات زخون تاريخاو بوتاتاتن مجو كونتات عيرن لوموع ناي حرشا مريتن كالت اقاتاتن زونن هزب إرترا بدغنت كساقن كسددن مرأي آزيو زحزنن سجين ترنيو دم كفيلو زستا ماي زساقنا هزب إرترا أب 21 كفل زمن قرا سنجرا مثل البيت فوس رأسي كنينا أقولغو تلفون انترنتن كحرمون أب سلمات كنبرن مفسل مقبي كخلكالن قدقدو خجزئن بأقروخو قعازن أمر برات أوتوبوس بمسرع سالستكت بنك أبولن وردتن سلزخونا كاب قدايت أرقو جل هكدفن من نقاف اتا مفتحي أب هزب إرترا يزلا قجل هكدف ناب جنرال تارك أنزنت أرى قبر ملسيبو وجل هقدف بمنجدي أفنيو يمانة شارل بيلو أبزهابو ناي قبر ملس مقلتي مراحتي إيطوبيا زدقاقمو وزلو موقوت واننت أف دقا بحري تختاقن حلافنت زقودلني قبل تقاومو قليتو منيستر زينا هقدف يمانة قبر مسكال تشارلي تمالا أماسيو بمنجدنا إيكس حسابو أبزهابو ملاش مراحي نايتي بوتامكين قبل زقلت وصلف بلسقنا زخنا قداي منيستر أبي أحمد زل علو زل حطو كاوشت أوت أقاماتون مهدام زل علو زلو كسيو قبل زقلت أخوينو كان بعال جنرال تارك أنزبولو حنج أمنج أون نتتدقاقامي تختاقن زبالي موقوتن تنفاس كزر أولو يفتنو لو كبليو تحفو زركاب قداي منيستر أبي أحمد أبز حلف سالستي أبزهابو سفي حق ألم محتت ناقشتو هاجرات نوسان مسمرات بحري كحلوا سلزي كإلا كم إيطوبيا زامسلا عقم زلوان هاجرات كساتفا كم زلوان قليت ومن باروز ذكر كوينو قجل هقدف بوغنو قداي منيستر أبي أحمد كاوشت أو شجرات إيطوبيا مهدام أبناي بحري بوليتيكا يحب أمهلاويو زخصص
ኣብ ቃላቱ ጉዳይ ኣፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ብዝተኸኣለ መጠን ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ኣለዎ ዝበለት ጠቕላይ ሚኒስተር ግድን ክትግበር ኣለዎ ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ክሳብ ዘይረኸበት ግን ዞባ ቀርኒ ኣፍሪቃ ርግኣት ክረክብ ኣይኮነን ክብል ምግላጹ መንግስቱ ነቲ ናይ ባሕሪ ኣጀንዳ ክገድፎ ከም ዘይኮነ እዩ ዘነጽር። ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ነዚ ዝገለጸ ምስ ሃገራዊ መደበር ቴሌቭዥን ኢቲቪ ኣብ ዘካየዶ ናይ ክልተ ክፋላት ቃለ መሕትት ኮይኑ ኢትዮጵያ ብዘይ ኣፍ ደገ ባሕሪ ምትራፋ ኣብ ልዕሊ ኢንዱስትርያዊ ቁጠባት እታ ሃገር ከቢድ ጸቕጢ ከም ዘሕደረን ዓብዪ ጉድኣት ከም ዘውረደን ዝገለጸ ኮይኑ ነዚ ሽግር እዚ ንምፍታሕ ኢትዮጵያ ግድን ኣፍ ደገ ባሕሪ ክህልዋ ከም ዝግባእ እዩ ዝገልጽ። ኣብ ዝሓለፈ 2 ዓመታት መንግስቲ ቀዳማይ ሚኒስተር ኣብይ ኣሕመድ ኣፍ ደገ ባሕሪ ንኢትዮጵያ ናይ ህላወ ጉዳይ ምዃኑ ብተደጋጋሚ ክገልጽ ምጽንሑ ዝፍለጥ ኮይኑ እቲ ሃገር ዘለዓለቶ መሰል ዋንነትን ተጠቃምነትን ኣፍ ደገ ባሕሪ ኣብ ጎረባብቲ ሃገራት ብዝፈጠሮ ስግኣት ዝምድናት እታ ሃገር ምስ ኩለን ሃገራት እዚ ዞባ ላሕሊሑ ምህላው እውን እዩ ዝንገር። ምዝ ጉዳይ ብዝተኣሳሰር ብወገን ጉጅለ ህግደፍ ክወሃብ ዝጸንሐ ወግዓዊ ግብረ መልሲ መግለፂታት ኢትዮጵያ ታሪኻ ዘንቢዑ ንልኡላውነትን ናጽነትን ኤርትራ ዝዳፈር ተኽታኽ ምዃኑ ዘመልክት ኮይኑ ወላ እኳ ዝምድና ክልቲአን ሃገራት ሙሉእ ብምሉእ እንተዘይተበትከ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዳግማይ ደማዊ ኩናት ከይውላዕ ዓብ ስግኣት እዩ ፈጢሩ ዝርከብ። ኢትዮጵያ ተኣክል ሃገር ካብ ባሕሪ ረሒቓ ክትነብር ናይ ህልውና ጉዳይ እዩ ዝበልናዮ ሕጂ ዝኾነ ሰብ ብቐሊሉ ዝርድኦ ኮይኑ ይስማዓኒ ብምባል ንጽልዋ ምዕፃው መጻወቦ ሆርሙዝ ከም ምኽንያት ዘቐመጠ ዶክተር ኣብይ ኣሕመድ ዓሊ ኣፍ ደገ ባሕሪ ዘይምህላው ብመንጽር ሎጂስቲክን ዘስዕቦ ጸገማትን እውን ብዝርዝር እኳ እንተገለጸ ጉጅለ ህግደፍ ግን ኣቓልቦ ህዝቢ ኢትዮጵያ ንምስራቕ ዝግበር ድራማ ምዃኑ እዩ ዝገልጽ። ኢራን መጻወቦ ሆርሙዝ ሙሉእ ብምሉእ ከም ዝተኸፍተ ገሊጻ። ኢራን ነቲ ማሕነቆ ቀረብ ንዳድ ዓለም ኮይኑ ዝቐነየን ቁጠባ ዓለም ናብ ቀውሲ ዝሸመመን መጻወብኦ ሆርሙዝ ካብቲ ማልምሸት ጀሚራ ሙሉእ ብምሉእ ከም ዝኸፈተቶ ሚኒስተር ጉዳያት ወጻኢ እታ ሃገር ዓባስ ኣራግጂ ብትዊተር ኣብ ዘውፅኦ መግለጺ ሓቢሩ። ኢራን ድሕሪ ዝወሰደቶ ስጉምቲ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት ኣንቶኒዮ ጉተረዝን ዝርከብዎም መራሕቲ ዓለም ብዝተፈላለየ መንገዲ ሓጎሶም ዝገለጹ ኮይኖም ይኹን እምበር ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣሜሪካ ዝኣወጀቶ እገዳ ምንቅስቓስ መራኽብ ኣብ መጻወቦ ሆርሙዝ ክቕጽል ምዃኑ ምግላጹ ግን ነቲ ተስፋ ዝተረኽቦ ኩነታት ኣብ መለከት ሕቶ ኣእትይዎ ምህላው እዩ ዝንገር። ኣብ ፈረንሳ ክዘራረቡ ዝወዓሉ መራሕቲ ኤውሮጳ ብወገኖም ኢራን ዝወሰደቶ ስጉምቲ ብምንኣድ እቲ መጻወቦ ብዘይ ገደብን ክፍሊትን ሓዋሩ ክኽፈት ጻውዒቶም ዘቕረቡ ኮይኖም ትካላት መጓዓዝያ ባሕሪ ብወገኖም መግለጺ ኢራን ኣብ ግብሪ ክሳብ ዝርአ ምጽባይ ከም ዘድልዮም ዘጠንቅቑ። ምዝ ብዝተኣሳሰር ዜና ኢራን ነቲ ዝሃብተመ ዩራንዮም ከተረክቦ ከም ዝተሰማምዐት ፕሬዚደንት ትራምፕ ገሊጹ። እዚ ጠለብ እዚ ሓደ ካብቶም ኩናት ኢራን ንኸበቅዕ ክካየዱ ኣብ ዝቐነዩሉ ዝባት ቀንዲ ማሕነቆ ኮይኑ ዝጸንሐ ነጥቢ ምዃኑ ዝተገልጸ ኮይኑ ትራምፕ ግን ሓድሽ ዝርርብ ኣብ መወዳእታ ናይ ሰሙን ክጅምር ከም ዝኽእልን ዋሽንግተንን ቴሄራንን ኣብ ስምምዕ ንኸበጽሓ ተቓሪበን ከም ዘለዋን እዩ ገሊጹ ዝርከብ። ትራምፕ ዝሃቦ መግለጺ ኩናት ኢራን ካብ ዝጅምራ ትሒዙ ካብ ዝተዛረቦም ቃላት እቲ ኣዝዩ ተስፋ ዝህብ ገምጋም ከም ዝኾነ ዝተፈላለዩ ኣካላት ዝገለጹ ኮይኖም ዝመጽእ ሰሙን ኢራን ምስ ኣሜሪካ ናብ ሙሉእ ስምምዕ እንተበጺሓ ሙሉእ ጽገና ቁጠባዊ ሕውየት ክግበረላ ምዃኑ እዩ ዝንገር። ዕለታዊ ዜናታት ኤርትራን ፓብሊክ ሚድያ ኣብዚ ይፍጸም። ምክትታልኩም ኣዝና ነመስግን። ሰላም